أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أعز وأزكى وأطيب وأبلغ وأطيب وأطهر المرسلين محمد صلى الله عليه وسلم وعلى جميع أتباعه الغر الميامين. إخواني أخواتي، سلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم الأحد 24 نوفمبر 2019، الساعة بها الآن 10:40 ليلا بتوقيت الجزائر. معكم دوما أخوكم أستاذ رقيق فيصل، والدروس الخاصة بالمعلوماتيات والإعلام الآلي وحتى عالم الأندرويد. عفوا، طبعا هذا العدد رقم 17 من دروس المعلوماتيات، والذي سنتناول فيه موضوعا مغايرا بعد أن كنا قد تطرقنا إلى عالم التحميلات وعالم الأنظمة وكيفية إعادة تهيئة الويندوز لفورماطاج دي بي سي، وكيفية استعمال لوجيسيال كورغ لهواة الموسيقى العربية والغربية. طبعا قررنا أن نعود إليكم من جديد إلى عالم الترجمة، لأن الكثير من الذين يسعون إلى كتابة مذكرتهم وربما أنهم لا يتقنون اللغات الأخرى يسعون إلى ترجمة الكتب وحتى بعض الملفات من لغة إلى لغة أخرى، لكن قد يصعب عليهم على الكثير من الذين لا يتمكنون من استعمال الانترنت، قد يصعب عليهم ذلك. كيف ذلك؟ لأن البرامج الخاصة بالترجمة والتي كنا تطرقنا إليها كلها بطبيعة الحال تعتمد على النت، أي على الانترنت، في حين هذه المرة قد جئناكم ببرنامج جديد نأمل أن ينال رضاكم وإعجابكم. إنه برنامج نادر الوجود، اسمه برنامج سيسترون للترجمة، فهو بطبيعة الحال كذلك يخول لك الأمر أن تقوم بترجمة النصوص والكتب بطريقة سريعة وفورية في نفس الوقت بدون استعمال الانترنت. هذا هو الشيء المذهل اللي خلاني باش نختار لكم هذا اللوجيسيال اللي هو سيسترون. بطبيعة الحال هذه نسخة نوعا ما شوية قديمة. الحاجة اللي باغي ننوه لها قبل البدء، أي قبل الشروع في هذا الدرس، عليكم بإعداد وتثبيت باغ اكزومبل إلترا إيزو. علاش الإلترا إيزو؟ الدور تاعه نقوم من خلاله باش نمونتيو واحد الفيشي بوان ايزو اللي غادي نتلاقاوه اثناء عمليه التثبيت، ولذا يليق لكم الامور تاع اللي تمونتيو به الايزو، يليق لكم باش تقوموا بتثبيته. علاش؟ لان لو كان نحوسوا باش نديروا ليكسترير ما نقدروش يليق سي اوبليجي نديرو الالترا ايزو، نقوموا باعداده. نحن بطبيعه الحال باش ما نضيعوش الوقت رانا قمنا باعداد هذا الالترا ايزو باش ما يديناش وقت في الدرس، وهذا الدرس سمحوا لي غادي يعيش نوعا شويه من الاطاله. لان علاش؟ لان التحكم في تثبيت هذا الحاسوب يحتاج الى تركيز اولا، ويحتاج كذلك الى وقت، ولذا ننصح اخواني المكفوفين ان يتحلون بالصبر اثناء إعدادهم وتثبيتهم لهذا البرنامج. ناهيكم عن أن هذا البرنامج اللي راكم غادي تنستاليوه في رحبة، غادي قبل ما يقوم بإعداد السيستم اللي هو البرنامج تاعنا اللي باغي نخدموا به، غادي انستالي لنا حاجة اسمها النت فروم ورك اللي جاية على حساب النسخة اللي راهي متواجدة عندنا. دونك قد يحتوي هذا البرنامج على العديد من الملفات. عندنا برنامج بوان اكس، وعندنا البرامج الاخرى اللي هي 4 برامج اللي هي بوان رار، وهذا البوان اكس هو اللي غادي ديتيكتيهم، ومن خلالهم هو اللي غادي يتحكم في البرنامج هذا ويدير لا ديتيكسيون تاع هذا لي زوتر فيشي
دونك هنا أناهيكم بأننا سأقوم باستعمال بعض المصطلحات الخاصة بالإعلام الآلي باللغة الإنجليزية، لكوني أنني أقوم بتدريس اللغة الإنجليزية ووضع حصص على صفحة اليوتيوب كما كنتم تشاهدون في السابق باللغة الإنجليزية، وما زال الدروس عن اللغة الإنجليزية متواصلة معكم. علاش بغيت نوظف المصطلحات في اللغة الإنجليزية؟ علاش؟ لأن الدور تاعها احنا باش نتوما من خلال هذيك المصطلحات اللي نوظفوها تستطيعوا باش تجيبوا لنا جمل مفيدة. صح. بون قبل ما نقوموا بإعداد لو سيسترون تاعنا رايحين باذن الله نتعرفوا على شو هما لي فيشي وشو هما الملفات اللي نحتاجوهم. باسكو دابخي وقبل ما نتعرفوا غادي نعلمكم حاجه، كاين زوج صوالح نعلمهم لكم. الحاجه الاولى وهي انه غادي نستعمل الجاوس اللي هو البرنامج اللي يقوم بقراءه كل ما يرد على الشاشة على الحاسوب، وهذا يحتاجه المكفوف. وكذلك إخواننا المبصرين احنا كي نقولوا طابيلاسيون افهموا طابيلاسيون هذيك اللي جايه تحت إشارة فيها فلاش هاك وهاك من كيما تقولوا نتوما. دونك نتوما كي نقولوا طابيلاسيون تهودوا بلا سوري، وحبذا لو كان تتعلموا شويه تخدموا بالكلافي، باسكو علاش الكلافي راه تري امبورطون. هاي إذا الآن رايحين نتعرفوا على الملفات اللي راهي متواجدة عندنا. وكاين واحد الفيشي عرب انجليش درنا له اكسترير فيغ، هكذا من بعد ابخي لو ريديماراج كذلك غادي نوليوكم باش نقوموا بوضع إضافة اللغة العربية، الفيشي الخاص باللغة العربية باش نتمكنوا باش نترجموا من اللغة العربية الإنجليزية. وكي يترجم ما يترجمش من العربية للفرنسي، لا يترجم مثلا تبغي تترجم بالعربية ديرها فرنسي أونغلي، ومن بعد هذاك الفيشي تاع أونغلي تعاود تديه الترجمة باللغة العربية، أو بالعكس إذا كان بغيت تترجم باللغة العربية ديرها عرب أونغلي، ومن بعد إذا كان بغيت تديه ألمون ولا فرنسي ولا كيما راك باغي. هو فيه العديد من اللغات، فيه اللغات المهمة اللي يحتاج لها كل واحد، يصير لي لونغ يونيفرسال. بون يلا الآن احنا غادي نتعرفوا على والحاجة الثانية قبل ما نتعرفوا كذلك راني حاط لكم واحد الرابط غير صغير. هذا الرابط شافيه حاط لكم فيشي مسميه لي ليان دو سيسترون. نتوما خاطر ما بغيتش نحط لكم خاطر الرابط باش نخدم لكم رابط وفيه كاع لي ليان تاع سيسترون، فيه كاع هذه الملفات وكل شيء، يتطلب وقت كبير، يدينا الوقت. دونك انا اختصرت كبرت هذوك لي ليان درتهم في ان فيشي، وتحته درت لو مود باس في ويب، وتحته درت لو نيميرو سيري في ويب صاي هكا، ودرتها في ان تيليان في رابط غير صغير غادي نحطها لكم كمرفق تحت اي اسفل الفيديو صحيح بعد الوصف. داك مع ما ناهيكم بان غادي ندير الهاتف تاعي والفيسبوك كالعاده غير باش نتوما وماذا بيا تتصلوا، ونتمنى زعما غير واحد الملاحظه بغيت نلاحظها شويه في لي كومونتير، نطلب من واحد الناس شويه يتادبوا في الهضره، باسكو اللي ما يتادبش ما نقدرش نتادب معاه كاريمون، باسكو كاين الناس راهم يحطوا واحد لي كومونتير شويه طايحين وكاع. بون الانسان ما يسكتش في هاد الامور اللي يقدر ما يسكتش، كيما تخدموا ما كاش مشكل. لكن هذا غير واحد الفتاة راهي دارت وقالت مش عارف طيحات ومش عارف انا نشكرها جزيل الشكر على انها طيحت، باسكو مربيه بزاف الله يبارك. داكور، وانا ثاني رديت لها كومونتير، سمحوا لي على هذا الكومونتير وخلاص، غير باش تعرفوا روحها شكون شات سوا يسموها بن عيشه ايمان هكا باش نهضر كاريمون. زين الان غادي نتعرفوا على حاجه يسموها، نتعرفوا على البرنامج تاع الترجمه شاي الملفات اللي يحتويها. إذا برنامج الترجمه سيسترون، اذا عندنا لو مود
سيسترون ارابيك انجليش هذا كان بوان رار رديناها ديريكت. Le mot de passe point docs. عندنا لو مو دو باس Système arabique English point rare. Serial dans 2 points docs. كاين سيريال نمبر صدر لو نيميرو سيري 6.messi.0.chromium.translator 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 هذا هو 0.1 اللي يتحكم في الملفات اللي راهم تحته اللي هما بوان رار. اذا ها هو الثاني هذا باغ 2 ها 02 ها 04 حتى 05. Assoula, but élément de liste multi-sélection, mon sélectionné favori, 5 sur 39, anglais États-Unis, arabe semble averti, 6 points. Français, 6 points, but élément de français. دخلنا في هذا الفيشي. حنا غادي الحاجه الاولى اللي غادي نديروها غادي نروحوا هذا سيسترون بوان اكس. Le mot de passe système arabique English point rare. Serial dans 2 points docs. تنكون دقيقه غير باش نشوف ستار. Sélectionner gauche, rapide, sélectionner le record, résoudre, exit, tendance suivante, stop bouton, échappe, alter 4, alt tab, 6 points. اذا قلنا Système arabique English point rare. Serial dans 2 points docs. 6.messi.0.chromium.translator هذا نعاودو 6.messi.0.chromium.translator 6.messi.0.chromium.translator نعاودو 6.messi.0.chromium.translator هذا الاول اللي غادي نبدو فيه. شنو نديرو له اونتري. Point rare, self extracting archive, boîte de dialogue, installation progress, destination, rôle des autres de liste déroulante et d'édition, CEG Assoula, 6 points. يلا نديرو الطابيلاسيون. Tab, pause, point, bouton. بروس هي باركورير. براوس is parcourir in French. Okay, so we put space, we press button space. هذيك اللي هو لا توش اسباس باش نديرو البوت الباركورير تاعنا. داكوغ. Espace, rechercher un dossier, boîte de dialogue, destination, rôle des autres boutons. Select definition folder. Select definition folder. C'est-à-dire look for to the file. C'est-à-dire en anglais ou français قال recherche un dossier. اوكي هنا غادي نحوسوا على الدوسي اللي غادي نحطوا فيه هذا الايماج. Tab, annuler bouton. Tab, select destination 1, réseau fermé. MD à Merveille. Réseau ordinateur Assoula fermé. بغينا نديرو غير في السؤال هنا. Assoula ouvert, 24 éléments. نديرو اوكي. Tab, rechercher un tab, copier bouton. Espace, pause, point, bouton. صيفطنا اوكي. احنا فضلنا باش نحطوا هذا الدوسي في السؤال لما يقعدش يروح لها كلها. صحيح داكور. نديرو طابيلاسيون. Tab, install bouton. انستال. Espace, enter password, boîte de dialogue, tt.pro, enter password, force l'encrypté, l'édition du mot de passe. دونك هنا قال انتر دي باسورد ou bien entrer le mot de passe. صحيح رايت. هنا غادي نحوسوا على دي باسورد لو مود باس تاعنا. اوكي Alt tab, 6 points. 6 points, but serial dans 2 points docs. 6 points arabique English, le mot de passe point docs. لو مود باس ندخلوا فيه رانا دايره في صيغه وورد. داكور ندخلوا هنا Entrée. نقربوا له يفتح. Le mot de passe point docs, Microsoft Word, imprimé, édition. صاي دروك حنا رانا عندنا باسكو كان غير ستار هو www.system.download اوكي. دوك نديرو سيليكسيوني افيك مع فان ولا شيفت فان وانتم تسيليكسيوني بلا سوري. داكور. Sélectionnez www.setpointblog.com. هذا هو. شنو نديرو كوبيي. Copier. انتم تكوبيو بلا سوري ولا تكوبيو افيك كونترول سي. كاين دي انفورماتيسيان سبحان الله العظيم ما راش عندهم ما يعرفوش كوبي كولي. Alt tab, 6 points. 6 points, but élément de Alt tab, le mot de passe point docs, Microsoft Word. Le mot de passe point docs, Microsoft Word, imprimé, édition. Alt tab, 6 points. 6 points, but élément de liste, Alt tab, le mot de passe point docs, Microsoft Word. Alt tab, point rare self extracting archive, point rare self extracting archive, boîte de dialogue, enter password, boîte de dialogue, tt.pro, enter password, force l'encrypté, l'édition du mot de passe. édition de mot de passe قالك write the password. خاطر يخلط بين الانجلي والفرنسي. هنا غادي نكتبو نكوليوه هذاك اللي سيليكسيوني له كوبيو نكوبيوه افيك كونترول في هنا. يلا نديرو اوكي هنا. Tab, copier bouton.
اوكي هاي اوكي. Espace, confirme pin repasse boîte de dialogue. The following field existe. C'est le point pour une unique repasse de l'existe. Tab. Et tout à bouton. Tab. Fenêtre bouton. Tab. Tab. Et tout à bouton. which you are. Espace. Point Rachel extracting archive édition en lecture seule. 1%. صحيح. هنا كولينا لو مود باس. هنا شنو يدير في الاكستراكسيون. Alt tab. Le mot de passe point box micro. Alt F4. Alt tab. 600. Alt tab. Bureau. Alt tab. Point Rachel extracting archive. خليه هنا راه يدير في الاكستراكسيون. Installation progress. Point Rachel extracting archive édition en lecture seule. 30%. هنا راه يدير في الاكستراكسيون تاع لي فيشي هذوك راه اللي راهم لتحت راكم معاهم. هنا عاد مازال ما بديناش نانستالوه 42%. باسكو هذوك شتو ديك لي فيشي هذيك تاع لي 2 وال3 وال4 وال5 هذاك هو راه شنو يدير راه يديتيكتي فيهم. 52%. دابخي لا ديتيكسيون غادي تجينا واحد الحاجه اسمها اوكي نكليكو على اوكي عاد باش نشوفو شنو نديرو. ننتظروا بعض الشيء بعد اللي يكمل. وعلى هذه قلت لكم بلي يليق لكم شويه تعلموا تصبروا والحيطه والحذر تكون بلي حذري ثم حذري يليق لكم تركزوا كل التركيز. علاش؟ باسكو هاد اللوجيسيال الاعداد تاعو التثبيت تاعو الانستالاسيون تاعه شويه تدي وقت وحده وشويه الزوجه تتطلب جهد. تتطلب جهد وتتطلب كذلك تركيز. ولذا على هذه قلت لكم باللي يليق لكم ما تقلقوش وتعلموا شويه تصبروا. اذا حنايا شفتوا ملي قلت لكم قبل ما نكتبوا لي مود باس جاتنا براو سيتادير باركورير. حنا فضلنا باش هذيك الدوسي دابخي ليكستراكسيون تاعي يحطها لنا في بلاصه اللي هو السهوله نخرجوا من السيستم هذا. هذا تاع يسموه دي في دي ايماج. ندخلوا هنا. Affichage dossier bureau. But élément zone de liste lecture seul. But élément zone de liste multi-sélection. Mot sélectionné artiste 6.0. 14 baromique 04 baromique 2007. 23h34 fichier d'information système 21 écho. دونك خرج لنا واحد لي فيشي. احنا ما يهموناش لي دو فيشي يهمنا الفيشي الوسطاني اللي هو image.iso. غادي احنا ما غاديش ندخلوا في الالترا ايزو نديرو موني كونتكستيال هنايا وبيان كيما نتوما بلاصه وين شفتوا نديرو تلقاو اوفير وكل شيء. Object boîte de dialogue. ERR pin room c'est programme fil APB Y filtre AD14. Copier bouton. Échappe. DVD image. But éléments d'application. Edit logboîte audio editor. Charping via charret. Une file du menu. Monter sur lecteur R. Graver un CD baromique. Expert point. Expert ici. Expert dossier CGA. Monter sur lecteur R. Expert ici. Expert point. Graver un CD baromique. دونك حلينا الترا ايزو سموني صحيح. غادي نتلاقاو اكسترير فيغ ها Expert point. Entrée, fermeture des menus, DVD image, but éléments zone de liste multi-sélection, image.iso, 11 baromique 08 baromique 2011, 23h25 fichier ultra ISO 1 734 316 2 sur 3, rechercher un dossier boîte de dialogue, extract ou point, arborescence, ordinateur ouvert, absolument. دونك من الاحسن على قلت لكم بلي نتوما على قلت لكم ما تروحوش الالترا ايزو سموني بالعاني. درت لكم هكا ندخلوا هكا نديروا Application, menu contexte, édit, logo, Charping via charret, ultra ISO sous menu, monter sur lecteur, graver un CD baromique, DVD, monter sur lecteur R, graver, expert, point. Ultra ISO sous menu, ouvrir, partage, ouvrir, ajouter, compte, expert, image. دونك حنايا غادي نديرو اكسترير فير ايماج ما نقعدوش داخلين في الالترا ايزو سموني. معليش خاطر هذا الالترا ايزو غير اللي يساعدنا باش معليش نديرو الاكستراكسيون باش بالطريقه البدائيه اكسترير فير ايماج. كاين اكسترير سي تحتها اكسترير فير ايماج. دونك نديرو لها اونتري. Entrée, fermeture du menu, DVD image, but élément de liste multi-sélection, image.iso, 11 baromique 08 baromique 2011, 23h25 fichier ultra ISO 1 734 316 2 sur 3, extraction depuis image.iso, boîte de dialogue, CGA sous la DVD image image.iso, extraction 1033 .x 18%, arrière-plan bouton 6%, 100%, 100%. كيما راكم تسمعوا وكيما راكم تشوفوا قدامكم كي راكم تخدموا معايا وتابليكو الا راكم تتعلموا ديروا بوز وتابليكو بوز ابليكي علاش باش ما تتودروش.
دونك هنا شراه يدير في ليكستراكسيون تاع ايماج بوان ايزو باش نتلاقاو ايماج اللي هو اللي غادي نتلاقاو فيه لي فيشي اللي باغيين نخدموا بهم تاع الكراك وتاع الانستالاسيون. هادو برك اللي يهمونا صاي، هادو برك اللي يهمونا نخدموا بهم. 87%. احنا نصبروا بعض الشيء. 80%. ليكستراكسيون غادي سيو اكتب لي ما غاديش يبدا لنا، ما غاديش يبدا. علاش نهضر بزاف غير باه هكا نجيب الوقت مع 14%. قلت لكم باللي لو بروبليم تاع سيكو في الاولى ما غاديش ينستالي لنا السيستم تاعنا. الحاجه اللي غادي يبداها غادي ينستالي لنا النت فروم ورك، النسخه اللي تابعه للسيستم. داكور، هاي نصبروا شويه، نصبروا بعض الشيء دابخي اللي يدير ليكستراكسيون تاعه، خاطر يحطهم في دوسي ايماج. 61%. 39%. 42%. 48%. 100%. لا قلت لكم يجب عليكم التحلي بالصبر، 100%. ثم التحلي بالصبر، ثم التحلي بالصبر اثناء هذه غير ليكستراكسيون تاع دي في دي تاع ايماج بوان ايزو، 100%. باسكو راه يدير في ليكستراكسيون تاع فيه شحال من الملف، 100%. شحال من الملف. راه هنا كاين حاجه تاع 30 دوسيي وبيان 30 فيشي، راه يديرهم في ليكستراكسيون فير. اذا DVD image, but éléments de liste sélection, image.iso, 11 baromique 08 baromique 2011, 23h25 fichier ultra ISO 11734 1307 sur 4. هنا هذا هو نروحوا الايماج كايماج بوان ايزو، ما يهمناش صاي، ونروحوا الايماج دروك صاي دار ليكستراكسيون تاعه. اذا O I mon sélectionner les objets ايماج ندخل في ايماج. Entrée, affichage dossier bureau, but éléments de liste lecture seul, but éléments de liste multi-sélection, non sélectionné comme mot, 27 baromique 03 baromique 2007, 18h31 dossier d'origine 1 sur 34. نحوسوا على كراك، ندخلوا في كراك هنا. Entrée, pack, but éléments de liste multi-sélection, non sélectionné instruction.txt, 24 baromique 03 baromique 2007, 12h26 document texte. الحاجة اللي غادي نقولها لكم هنايا، الحاجة اللي غادي نقولها لكم مضاري حنا نانستالو ومن بعد نكراكيو، بصح دروك لا الامور متغيره شويه في هذا اللوجيسيال. يليق نكراكيو علاش؟ باش هذه الكراك ما ينحذف لناش كاع على الاطلاق من الديسك لوكال سي تاعنا ومن البلاصه وين داخل في سيستم 32 ولا 64 على حساب اللوجيسيال اللي راه عندكم. بون كاين زوج تاع لي فيشي، كاين لي تيكليك تاع لي كان بوان ديالال، لي تيكليك بوان اوريجينال بوان ديالال. داكور، دونك نوقفوا عند هذا ونديرو نسيليكسيونو هادو لي دو فيشي. Sélection des multipliques original.dll 14 baromique 03 baromique 2007 0h57 extension de l'application sans يلا ندير لهم كوبيي. نروحوا للديسك لوكال سي. Windows des flux de liste, Acco, ordinateur. Entrée, ordinateur, espace, disque local, نروحوا لحاجة نروحوا لحاجة اسمها ويندوز. نروحوا لحاجة اسمها سيستم 32. على بالكم بلي كيما نتوما صحاب 64 تروحوا للشامع وتحوسوا 64. S, servicing, S, Sapu, S, Shellmove, S, Software District, S, Stitch, S, System, S, System 32, S, Setupack.log, S, Setupack.log, S, SSQ1, S, ST5QS, ST5QS, ST5QNS, S, ST5QS, Starter.s, System.s, SCH4, S, Schema, S, Security, S, Service Copy, S, Servicing, S, Sapu, S, Shellmove, S, Software Distribution, S, Stitch, S, System. ندخل في السيستم 32 هنا. Entrée, système 32, but éléments de liste multi-sélection, mot sélectionné 040G, compte baroblique 04 baroblique 2012, 13h53 dossier d'origine 1 sur 3101, mot sélectionné 04G. يلا احنا غادي نكوليوهم.
Coller. Copie de fichier boîte de dialogue. Un fichier de même nom existe déjà à cet emplacement. Cliquez sur le fichier que vous souhaitez conserver. راهم كوبيين ديجا خاطر انا بالعاني عاود ديزانستاليت لوجيسيال بان انستاليه معاكم. Tab. Copier et remplacer bouton. Tab. Ne pas copier bouton. Tab. Copier mais conserver les deux espaces. Copie de fichier boîte de dialogue. Un fichier de même nom existe déjà. Tab. Copier et remplacer bouton. Espace. Système 32. Vue d'éléments de liste multisélection. Multispeak 1.dll. Multispeak 1.original 2.dll. 14 barre oblique 03 barre oblique. Multispeak 1.original. Multispeak 1.original 2.dll. Multispeak 1.ls. Multispeak 1.original 2.dll. Multispeak 1.original.dll. Donc نخرج Smart supprime. Supprimant système 32. Multispeak 1.td. Multispeak 2.dll. Multispeak 1.td. Multispeak 1.original.dll. Multispeak 1.ls. Multispeak 1.dll. Multispeak.dll. Multispeak 1.dll. Multispeak 1.dll. Multispeak LCPTR. Pass.il. Multispeak 1.dll. Multispeak دونك 1.dll. نعاودو. Alcam. Crack. ايوا Multispeak 1.dll. Alcam. Système 32. Multispeak 1.ls. Multispeak 1.original.dll. Multispeak 1.ls. ها ليتيك ليتيك 1.dll الاول هذا كان ليتيك ليتيك 1.dll وكان ليتيك Multispeak 1.td. ليتيك 1.original.dll كان ليتيك 1 وكان ليتيك .original. هادو لي دو غادي نروحو عند الاول نديرو ليها اسباس اون كونترول بليتو نديرو عليها الت اونتري. Alt entrée. Propriété de Multispeak 1.dll. Boîte de dialogue. Général page. Lecture seule. قال لك ليكتور سيل كاجا كوشي نون كوشي. علاش ليكتور سيل؟ علاش حنا غادي نديرو لها كوشي؟ علاش ندير لها كوشي؟ سيتادير باش يبقى محفوظ طيب ما كان حتى حاجه تهزه حتى وان كملنا لانستالاسيون كون مكملين ديجا لانستالاسيون كلشي الكراك قادر يروح لنا كون نكوشيوهاش خاطر ما نقدوش نكراكو ابخي لانستالاسيون يليق الكراك افون لانستالاسيون داكور. هذه معايا نسخه قديمه راكم على بال دونك نروحو تا اوكي موافق. نروحو بالنسبه ليتيك 1.original.dll نديرو الت اونتري. Alt entrée. Propriété de Multispeak 1.original.dll. Boîte espace. Non coché. Coché. Tab. Caché case à cocher non coché. Tab. Avancer point tab. Copier bouton. Espace. Système 32. Vue de Multispeak 1.td. Link.licence.r. Link.dl. Link.dl. List SPC.dl. Link.dl. Multispeak 1.td. Multispeak 1.original.dll. Multispeak 1.ls. Multispeak 1.dll. Libex.dll. LCPTR. Langue minute. Label.l. دونك هنا سي دابخي اللي درنا الكراك تاعنا وثبتنا البلاصه تاعه دابخي الانستالاسيون ما يروحلناش نغلقوا هاد لاباج نروحوا اذا نخرجوا من هذا الكراك ودائما في ذاك الدوس تاع ايماج اللي درنا له اكستراكت نحوسوا على السيت اب. إذا CCT.F نديرو ليه اونتري. دونك دي فوا يخرج لك اون انجلي وانتم على بالي بلي شويه ما عندكمش باز مليحه في لونجلي ما درنا لكم بالفرنسي باش نتوما تقدروا تفهموا فرنسي وفي الحقيقه الانفورماتيك تقرا اون انجلي باسكو لا لونغ مونديال ou bien the French international language is English because it's very important in the world. Okay, so we choose French language. Okay, so we press tabulation. Okay, so we press to okay by space button. Espace. Installation ou la boîte de dialogue. Installation en cours de préparation. Installation en cours de préparation. Annuler bouton. 10%. Donc هنا d'après درنا espace على اوكي وخيرنا لا لونغ ودرنا espace. But élément de liste multisélection. Secu.x 15 par oblique 01 par oblique 2007 11h43 application 254 pour 29/34. D'accord. Alt-tab. Titre installe Shell Wizard. Titre installe Shell Wizard. Non. Alt-tab. Image. Alt-tab. Bureau. Alt-tab. Sans installe Shell Wizard. Titre installe Shell Wizard. Tab. Titre installe Shell Wizard.
بون اللي يكون في علم الجميع بان النت فروم ورك راه انستالي عندي من قبل داكوغ الخاص بي خاطر علاه كنت مانستالي ديجا وديزانستالي تاعه صاي دونك يلا Liste de connexion. Titre installe Shell Wizard restauré. Titre installe Shell Wizard restauré. Entrée. Titre installe Shell Wizard. Tab. Titre installe Shell Wizard. ننتظروا بعض الشيء انه Alt tab. Image. Alt tab. Bureau. Alt tab. Titre installe Shell Wizard. Titre installe Shell Wizard. Chose appréciée. Précédent bouton non disponible suivant bouton annuler bouton. Intérieur suivant supérieur bouton. Intérieur suivant supérieur bouton. Contrôle public de la souris. Non disponible. Titre installe Shell Wizard boîte de dialogue. Contrat de licence limitée à ton PC. دونك حنا جاتنا باش نانستالوه قالت لنا وي بوطون لو كونطرا تاعه نديرو وي Espace. Titre installe Shell Wizard tab. Nom de société édition. Tab. Numéro de série édition. Match tab. Nom de ايوا série édition. هنا دروك Alt tab. نحوسو Image. Bulle. DVD image. Bulle d'éléments de liste. Bureau. Disponible. Relève l'écart. APDA. Audacity. Osvalida. دونك حنا شفتو في هذاك الملف اللي سميناه برنامج الترجمه السيسترون Anglais. Arabe semble averti. غادي نحوسو على Entrée. Titre. Bulle. غادي نحوسو على the number serial number اوكي Le mot de passe-point. Titre arabique. Le mot titre arabique. Anglais. Arabe. Serial. serial number doc اوكي غادي نحوسو على serial number ندخلو فيه Entrée. Serial number.doc. Microsoft Word. غادي نحوسو على لا سوسيتي سيكو الشركه تاع هاد السيستم داكوغ نعودو لاوكون اوكي نديرو لا توش اوريجين نسيليكسيونيوها افيك شيفت وشيفت والفان لاوكون ندير كوبيي نديرو الطاب باش نحوسو على الانستالاسيون تاعه Alt tab. Titre. Titre. Alt tab. Serial number.doc. Microsoft Word. Serial Alt tab. Titre. Alt tab. Titre. Installe Shell Wizard. Édition. دونك هنا كي شوف خرجت لنا واحد لي غير دافيشاج حنا ما خافوش اش نديرو انسر اف 10 باش نعاودو نخرجو لا ليست دو فونيتر ها على قلت لكم بلي لكم تحلاو بالصبر ها Liste de Serial. Titre. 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 Agrandi. Titre. Installe Shell Wizard restauré. Titre. Installe Shell Wizard restauré. Titre. Shell Wizard restauré. Entrée. Titre. Installe Shell Wizard. Titre. Installe Shell Wizard boîte de dialogue. Information client envoyé saisir vos informations. Nom de société édition. Coller. Tab. numéro de série نحوسو Alt tab. Serial number.doc. Microsoft Word. CD 88 série 1 à 8. Numéro de série. CD 88 série 1 à 8. 88. هذه هي ندير اوريجين هيا نسيليكسيونيوها دروك Sélectionner. CD 88 série 1 à 8. كوبيي ونروحو نكوليوها Alt tab. Édition. دونك نعاودو باش نتاكدو باه ما تروحلناش العكس نديرو ليست دو فونيتر من جديد Liste titre installe Shell Wizard. Titre agrandi. Titre installe chantier. Titre installe Shell Wizard. Titre installe Shell Wizard boîte de dialogue. Information client envoyé saisir vos informations. هيا numéro de série اي اوكي كولي Tab. Tous les utilisateurs de cet ordinateur bouton Le radio coché 1 sur 2. Tab. Bois icône sous la bouton radio non pas Le sur show. 2. Tab. نمشو ندير سويفون Bouton. هيا Tab. Suivant bouton. Espace. Non disponible. Titre installe Shell Wizard boîte de dialogue. Type programme type 6 type d'installation. Sélectionnez le type d'installation qui correspond le plus à vos besoins. Complète bouton radio coché 1 sur 2. Tab. Dossier cible parcourir. Point bouton. Tab. Précédent bouton. سويفون Suivant bouton. Espace. Titre Hey. installe Shell Wizard boîte de dialogue. Titre configure votre nouvelle installation du logiciel. Titre configure votre nouvelle installation du logiciel. État de l'installation. État de l'installation. اذا هنا راه شاهدين راه يقوم باعداد سيسترون دابخي اللي درنا حنا الكراك ودرنا نيميرو سيري ودرنا فيه لا سوسيتي نيميرو سيري علاش نيميرو سيري غادي نفهمكم حاجه تاع نيميرو سيري هذه اللي زعما كان ربما هذه الفكره ما تغيبش عليكم النيميرو سيري هنا باغ اكزومبل واحد خونو لا بورطابل
كي يديروا باش يعرفوا بلي هاودي هاد البورطاب تاع البورطاب السيدي يكون حافظ النيميرو السيري تاع البورطاب وحافظ ليميل كي يخونوا له يدير لابوليس قال بلي تيام بلي خونوا لي البورطاب ها هو ليميل تاع البورطاب نيميرو السيري من نيميرو السيري قادر يتصلوا بالشركه تاع موبيليس ولا جيزي ولا كيما راكم باغيين يتصلوا بها وقال بلي فوالا ها ولا نيميرو السيري جا عندنا واحد شكالنا بلي نيميرو السيري ها ولا من نيميرو السيري يشدوا البورطاب صحيح من نيميرو السيري يشدوا النيميرو تاع الرقم اللي راه عند السيد داكور هذا هي هذا النيميرو مان على الاورديناتور دوك كوما نكتبوش النيميرو السيري ونكتبوا لا سوسيتي وكاع اكيد بلي انه ما غاديش يعطينا لا مان باش نديروا لانستالاسيون تاع هذا اللوجيسيال داكور وكما قلت لكم بلي هذا اللوجيسيال شويه يطول هنا على هذاك اللي لكم شويه تتحلاو بالصبر ما تقلقوش ما تكرهوش ما تقولش صاي ما بغاش انستالي يا خليه فانتوما ما تعلموش تقلقوا علاش هذا على حسب طبيعه البروسيسور اللي عندكم ولا رام اللي عندكم في البيسي تاعكم كي دايره هذه هي ننتظروا هذا الشيء ريثما يقوم باعداد هذا حتى اذا ما لاحظنا نفوسنا enregistrement de produits Sistra d'accord donc هنا غادي شغادي نديرو ما دار والو صح نديرو ليست دو فونيتر سيسترون هنا نقراو Citron installe Shell Wizard. Tab. Alt tab. Enregistrement du produit Citron. Enregistrement du produit. Document. هذا الاوريجسترومون كان غادي يخرج لنا واحد الفورمولا غير صغيره. Enregistrez votre produit Citron et liste de 4 éléments. Plus notification du titre plus un plus fin de la enregistrer votre fax ou par ligne. شوف حنا imprimer les formulaires d'enregistrement. هو imprimer les formulaires d'enregistrement هاولا رانا نكوشيو ها فوالا imprimer les formulaires هادي راهي ولات كوشي دوك نديرو الطابيلاسيون سويفون هنا غادي يخرج لنا واحد البتيت باج اون بتيت باج دوك حنا معنا ما نديرو بها ها صحيح نخرجو منه Alt F4, menu, système, fermeture du menu, Citron installe Shell Wizard, Citron installe Shell Wizard, boîte de dialogue, installe Shell Wizard terminé, oui, vérifier les mises à jour du programme, recommander une fois l'installation terminée. Donc, قال لك وي هذيك كاجا كوشي تاع لا ميزاجور ريشيرش لي ميزاجور نديرو لهم كوشي Oui, vérifier les mises à jour du programme, recommander une fois l'installation terminée. راهي لهم كوشي علاش كون خليناها كوشي لربما يعاود يدير لا ميزاجور كاع داك الشيء تاع الكراك واللي انستاليناه واللي درناه راكم غير تشكلوا كشيرو دير لا ميزاجور دونك حنا نديرو طابيلاسيون ما بغاتش تجي اش نديرو نجواتو الجاوس نروحو نحوسو على حاجه اسمها تيرميني باش بلي فلاش والمبصرين تخوتي يحوسو بلاصتو يدبروا راسهم غادي يتلاقاو تيرميني يعني تيرميني بوطون نكليكو عليها نخرج منه إذا Alt-Tab, bureau, Alt-Tab, bureau, 6 Alt-Tab, Citron installe Shell Wizard, terminer bouton, espace, terminer bouton pour activer barre espace, clic gauche, Citron, صحيح درنا تيرميني دونك حنايا غادي نتاكدوا اسكو الا كانت انستال لوجيسيال ولا لا Windows, Google List, ordinateur, 2 S, Charret, S, Google List, Citron Dictionary, MMS, Citron Toolbar, S, Citron Translation, Charret. خرجنا بطروا في شيء في البيرو تاعنا صحيح ونزيدكم حاجه واحده اخرى هذا فيه ديكسيونير قادرين نتوما تجيبوا الكلمات المستحدثه الحديثه الجديده تزيدوها الديكسيونير باش يترجم من خلالها باش تكون هذه تاليك من بين المزايا التي يعرف بها لوجيسيال صحيح خوتي صح بون حنا
باغي نضيفو اللغة العربية. إلا قلنا avant de mettre la langue arabe, c'est-à-dire le fichier تاع la langue arabe اللي ترادويزي من لونغلي عربية عرب أونغلي، اللي قلنا نريديماري البيسي تاعنا ونرجعو لكم خوتي ابخي. إذا ابخي لو ريديماراج نعاودو نرجعو لكم داكور باش نزيدو اللغة العربية. ومور الديماراج تاعنا غادي نعلموكم كيفاش تخدموا به، وساهل ساهل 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 لدرجة من أنه قادر حتى في شي، شوف يلقى في شي HTML يترجمه كيما راه، في شي دوك يترجمه كيما راه، مش عارف ان ليفر كتاب كومبلي بوان PDF كيما راه يترجمه صاي، يترجم بالسطر بالتهميش، حتى باغ اكزومبل تكونوا مهمشين حاجه ولا دي كلشي يترجمه بحذافيره. لكن الحاجه اللي باغي نلاحظها على بالكم بلي اللغه العربيه كما قلت لكم في السابق تكاد تكون لغه دقيقه، هي اللغه العربيه لانها لغه الاعجاز وشامله لجميع اللغات. دونك هو يترجم اللغه العربيه لكن يترجم الى المعنى، يترجم تفهم المعنى، تفهم الموضوع، في حين كي يترجم بأنجلي فرنسي ألمان إسبانيول صوالح يترجمها شكلا ومضمونا. والله ما تخافوا يترجم مليح مليح. دونك غادي حنا نديرو Sélectionner l'icône de l'annonce de notification. Boîte de dialogue de pause est déjà ouverte, une seule boîte de dialogue. J'ose pour oui, j'ose, prise PC au bureau, résoudre les problèmes, bloc, chargement terminé sans thème niveau hibou accès interne, charge, résoudre, prise PC au bureau, menu LI. Prise PC au bureau. دونك حنا غادي نديرو ستوب دروك، غادي نعاود نقول لكم ابخي لو ريديماراج. داكور، ها نحن قد عدنا اليكم من جديد ابخي لو ريديماراج تاع البيسي. الان غادي كما قلنا سنقوم بإضافة اللغة العربية إلى هذا البرنامج حتى باش نتمكن من ترجمة النصوص إلى اللغة العربية، ومن اللغة العربية اللغة الإنجليزية، ومن اللغة الإنجليزية نعاود نترجموها في نص آخر. بون يلا نروحوا للبرنامج تاعنا. Assoula, vue d'éléments liste. Appel organisation non sélectionnée ligne colonne 1 1 40. إذا حنا باه ما نضيعناش الوقت نحوسوا على Anglais, arabe, Algérie, arabe, برنامج الترجمة 6 ligne 25 colonne 1 25 40. Français, France, français. ندخلوا فيه. Vue d'éléments liste. 6 arabique anglais, le mot de passe point de 6 arabique anglais 1 sur 9. 6 arabique انجليش هذا هو اللي كان بوان رار ودرنا له اكس للبال ولا هكا ندخلوا فيه. Vue d'éléments liste. 7 non sélectionné 1 sur 1. إذا هذه 6 سيليكسيونيوها وهو 6 Sélectionné. نديرو عليها كوبيي Copier. ونروحوا للويندوز تاعنا ونروحوا للويندوز ديسلوكال سي. O. Ordinateur 2 sur 34. Ordinateur. Vue d'éléments espace. Sélectionné. Vue d'éléments liste. Sabat Archer. Non sélectionné 1 sur 21. Programme. P. Père Florence P. Programme fil XP. Programme data 13 sur 21. P. Programme 14 sur 21. إذا Vue البروغرام d'éléments liste. Ami Funre 14 non sélectionné 1 sur نحوسوا على 21. سيسترون. Charail Technologie S. Softonic France S. SSCE S. Synaptic Frank S. 639 sur 58. ندخلوا هنا. Vue d'éléments liste. 7 non sélectionné 1 sur 1. إذا غادي نديرو كوبي اي رومبلاسي. يلاه نديرو كولي. Coller. Confirmation du remplacement du dossier dialogue. La destination contient déjà un dossier nommé 6 apostrophe. S'il existe des fichiers du même nom, il vous sera demandé si vous voulez les remplacer. Voulez-vous fusionner ce dossier SIDAP de création 24 barre du 11 bar oblique 2019 23h13 avec celui-ci SIDAP de création 24 barre du 11 bar oblique 2019 22h18. Oui bouton Alt plus O. قبل ما نديرو هذاك كاجا كوسي نو كوشي يسمح لنا بنكوبيو. Non bouton Alt plus 7. Oui bouton Alt plus. Non bouton Alt. Oui bouton Alt plus O. Copie de dialogue. Copie de fichier dialogue. Un fichier du même nom existe déjà à cet emplacement. Copier et remplacer bouton. Copier et remplacer bouton. Ne pas copier bouton. Copier mais conserver les deux fichiers bouton. Appliquer mes choix pour les 39 prochains conflits cases à cocher non cocher Alt plus A. ابليكي لي شوا نديرو كازا كوشي راني كوشي نديرو كوشي Espace. Cocher. نديرو كوبي اي رومبلاسي. Ignorer bouton Alt plus I. Annuler bouton. Copier et remplacer bouton. كوبي رومبلاسي. Copie de 81 éléments. Confirmation du remplacement du dossier dialogue. La destination contient déjà un dossier nommé DIC. S'il existe des fichiers du même nom, il vous sera demandé si vous voulez les remplacer. Voulez-vous fusionner ce dossier DIC date de création 24 barre ignorer bouton Alt. Annuler bouton. Faites ceci pour tous les éléments actuels cases à cocher non cocher Alt plus F. Oui bouton Alt plus O. يلا Faites ceci pour tous les éléments actuels cases à cocher non cocher Alt plus F. Espace. Cocher. Oui bouton Alt plus O. Ignorer bouton Alt. Annuler bouton. Faites ceci pour tous les. Oui bouton Alt plus O. Copie de 81 éléments. 147 mégas 6 rangs. Vue d'éléments liste. 7 sur 1. إذا رانا كوبينا هذا الفيشي. إذا الآن غادي نشوفوا كيفاش نتعلموا نخدموا بهذا اللوجيسيال. حنا في الموني كونتكستيال تاعنا راح نتلاقى
راح نتلقاو ترادوير سيسترون. نروحوا لحاجه يسموها التقويم. التقويم نختار فيشي Folder view de liste. par exemple. Asula. S34. ندخلوا فيها Entrée. Asula. Vue d'éléments zone de liste. App data. نحوسوا على التقويم. A. Atalvim. ندخلوا Entrée. Vue d'éléments zone. Atalvim.doc. تقويم بوان دوك صاي نديروا ليها ابليكاسيون. Application. Menu contextuel. Ouvrir. نحوسوا على ترادوير سيسترون. Édition. Nouveau. Imprime. Edit Goldwave Audio Editor. سمحوا لي لهذا الحس لان الغالب هذا هو Char fit. Valable. Convertir en. Convertir et comparer à ouvrir avec. Partager avec. Traduire Sistran. ترادوير سيسترون نديروها. Entrée. Fermeture du menu. Atalvim. Vue d'éléments zone de liste multisélection. Talvim.doc. 05 02 2019 21h04 document Microsoft Office Word 119 KO. 1 sur 1. Arabe zone de liste déroulante. Arabe. arabe. TAB. Anglais zone de liste déroulante. Anglais. غادي نديروا دائما كي نبغوا نترجموا من العربيه الا كنترجموها للونجلي ومن الونجلي عاد نترجموها بالفرنسي ولا المون ولا اسبانيول داكوغ. اذا TAB. Traduire bouton. ترادوير. Espace. Atalvim. Vue d'éléments zone de liste multisélection. Talvim.doc. 05 02 2019 21h04 document Microsoft Office Word 119 KO. 1 sur 1. نقارو. Modifiez-le. Talvim. Modifiez-le. Talvim.doc. ننتظر شويه. هنا راح يقوم بترجمه النص من اللغه العربيه الى اللغه الانجليزيه. حنا كي نشوفوا حنا الحاجه اللي نلاحظوها نلاحظوا بان البيسي تاعنا كي يبدا يحمر نعرفوا بلي راهي ترادويزي. راكم تشوفوا الفونتيلو كي راهي تخدم سكو هنا راه يدير في عمليه لا تراديكسيون. انتظروا بعض الشيء لان هذا نص كبير وبوليكوب كبير في شحال من ورقه. Talvim.doc. 05 02 2019 21h. صحيح راح يدير في لا تراديكسيون ما نتقلقوش. Talvim traduit vers anglais.doc. تقويم ترادوير دا اونغلي بوان دو. ندخلوا فيها. Entrée. يكري لك حتى الفيشي حتى اللي ترادويزيه لك يكريه لك. Alt TAB. Barre de menu. Alt TAB. Fermeture des menus. Talvim traduit vers anglais.doc. Microsoft Word. Summary. Prominence station ins educational toute contemporary and cultural product in. Amount wave the measuring tree is short term and conversion to NBK. MHDHT in amount way expansion tree the propulsion and studio E. دونك هنا غادي نفهمكم حاجه. هذا اللوجيسيال تاعي اللي راه يقرا لي على الحاسوب راه يقرا كي نقولوا حنا لونجلي يقراها بالفرنسي. غادي نعاودوا هذه تاع لونجلي دونك حنا كي ترادويزناها للعرب اونجلي هذا البوليكوب كاع غادي نعاود ندير لها لا تراديكسيون من العربي من لونجلي للفرنسي. داكوغ. Alt F4. اذا Appuyez sur les FLECHES gauche ou Alt TAB. Fermeture des menus. Atalvim. Talvim.doc. Talvim traduit vers anglais.doc. Non. Talvim.doc. هاد تقويم بوان دوك هذا راهي بالعربيه خلينا منها Page supprime. نقلعوها Entrée. نروح Talvim traduit vers anglais.doc. نديرو لا تراديكسيون اون فرونسي. Edit. Char. Balade. Convert. Et compare. Ouvrir. Partager. Traduire Sistran. ترادوير سيستم. Entrée. Fermeture des menus. Atalvim. Vue d'éléments zone de liste multisélection. Talvim traduit vers anglais.doc. 25 11 2019 001 document Microsoft Office Word 108 KO. 1 sur 1. Arabe zone de liste déroulante. Arabe. لا نديروها اونغلي. Chinois zone de liste. Arabe. Anglais. Anglais zone de liste déroulante. Anglais. نديروها TAB. Arabe zone de liste déroulante et d'édition. Anglais. Arabe zone de liste déroulante. Arabe. Chinois. Arabe. Allemand. Arabe. Chinois. Coréen. Espagnol. Français. Français zone de liste déroulante. Français. صحيح. اذا غادي نديرو من لونغلي TAB. Arabe zone de liste déroulante et d'édition. Français. Anglais zone de liste déroulante. Anglais. TAB. Français zone de liste déroulante. Français. غادي نديرو من لونغلي للفرنسي ونشوف كيفاش ترادويزينا اون فرنسي. TAB. Arabe zone de liste des TAB. Annuler bouton. TAB. Parcourir point bouton. Mâche TAB. Annuler bouton. Mâche TAB. Traduire bouton. اذا ترادوير بوطون
Espace. À Calvin. Vue d'éléments zones de liste multisélection. Calvin traduit vers anglais.doc. 25 11 2019 001 document Microsoft Office Word 108 KO. 1 sur 1. هذه شوف احنا كي خرجنا الفيشي تاعنا يقولنا ترادوير فيغ مترجم التقويم مترجم الى اللغه الفرنسيه والانجليزيه. دونك حنا غادي نشوفوا تاع الفرنسي كي غادي يترجمها لنا. حنا ترجمنا من العربيه للونجلي صاي العربيه ماناش عارفين فيها درنا لونجلي ما قراتهالناش بالطريقه تاع اللي بغيناها حنا تاع لونجلي لي زونجلي ياك. If we use this speech voice it cannot read us by English language, so we are sorry, excuse us. سمحوا لنا هنا لكن هنا درنا Calvin traduit vers anglais.doc. دونك هنا Calvin traduit vers anglais traduit vers français.doc. ايوا شفت اندرو فيغ فرونسي ندخل في تاع فرونسي هنا نشوف شي ترجم منا بلان لونغ فرونسيز. Calvin traduit vers anglais traduit vers français.doc. Microsoft Word. Calvin traduit vers anglais traduit vers français. L'évaluation éducative. MERE. التقويم التربوي ليفاليسيون ايديكاتيف. Titre de niveau en technologie vidéologique. تكنولوجيا او ايديولوجيا شوف كيما Résumé. L'étude courante prend un sujet éducatif, l'évaluation doit former le station en avant. Dans la pensée éducative contemporaine et les produits culturels dans la quantité en. Quelle manière de la mesure a essayé sa sténographie et sa conversion est liquide. لاحظتوا كيفاش ترجمها يعني بلغة سليمة إلى آخره. إذا هنا ترجمنا Article 4. نفترض مثلا Calvin traduit vers anglais.doc. Calvin traduit vers anglais traduit vers français.doc. نقلبوا هذه غادي نحاولوا نشغلوا كأننا غادي نحاولوا باش نعاودوا نترجموها بالعربية تاع Calvin الانجليزي. traduit vers anglais.doc. هاي غادي نديروا لها تراديكسيون ولا Chat, balabot, ouvrir avec, partager, traduire 6 entrée, fermeture du menu, à Calvin, vue d'éléments zone de liste multisélection, Calvin traduit vers anglais.doc, 25, 11, TAB, français zone de liste déroulante, français, espagnol, coréen, chinois, arabe, arabe, TAB, anglais zone de liste déroulante, anglais, anglais هنا anglais هنا TAB, arabe zone de liste déroulante, arabe, TAB, traduire bouton, espace, à Calvin, vue d'éléments zone de liste multisélection. Calvin traduit vers anglais.doc. 25 11 2019 001 document Microsoft Office Word 108 KO. 1 sur 1. دونك هنا الا كنا نفهموا حاجه باللي حنا غادي كي ترجم لنا باللغه العربيه غادي شويه يجي واحد يمشي يبطا يجي واحد الاخطاء في اللغه العربيه مي نجموا نفهموا المعنى اللب تاع عفوا نجموا نفهموا اللب ولا الموضوع اللي راه مطروح هنا في هاد لي بوليفون. ما تنساوش بلي هذه كانت بالعربيه عاود درنا لها تراديسيون اون اونغلي عاود درنا فرونسي عاود بغينا نرجعوها اون عرب. داكور هنا راهي تقوم بعمليه الترجمه. Calvin traduit vers anglais.doc. Calvin traduit vers anglais traduit vers arabe.doc. ندخلوا هنا Calvin traduit vers anglais traduit vers arabe.doc. Microsoft Word. Calvin traduit vers anglais traduit vers arabe.doc. Imprimé. Édition. خلاصة. Titre de niveau 1 التقييم التربوي تكنولوجيا الإيديولوجي. لاحظتوها خلاصة. يأخذ الدراسة حال موضوع تربوي التقييم من حيث يشكل محطة بارزة في الفكرة التربوية معاصرة ومنتوجات ثقافية مبلغة ما طريق من أن يقيس حول اختزاله وتحويله إلى وسائل مهدهة في مبلغة ما تتوسع حول الطريق التسهيلات ومجد أبعاده الضيوجات وتعقيداته في أثر حركة ألف همزة على الألف لهدف التربوي وإنشائه ولسبرنتك ولمنده ومثبت صادق شاول في الحالية دراسة وبركة الخليج لهذا مثل البديلة تحقيق حوالي طبيعة ذلك ومجادلة عكوس من الخط. إذا سمحوا يا الترجمة العربية قد أعلمكم أنا كيف نقرأ 25 11 2019 12 مساء و9 دقائق. Calvin traduit vers anglais traduit vers arabe.doc. إذا سمحوا لي على تراديسيون أورارا كي شغل الترجمة بتاع يترجم تفهم غير المعنى تاع الموضوع بصح باش تكون دور تركز مليح تعرف على من راه يهضر. داكور إذا نخلي لكم التليفون تاعي راه متواجد على لا ديسكريبسيون تاع الوصف
زائد الفيسبوك تاعي مرحبا بكم، وزائد الرابط تاع السيسترون هذا. داكور، سمحوا لي طولت معكم بزاف لكون ان هذا الدرس يحتاج الى الاطاله. في الأخير أستودعكم الله الذي لا تضيع ودائعه، ودمتم في رعاية الله وحفظه، وتقبلوا تحيات الأستاذ أخوكم رقيق عمر فيصل من ولاية معسكر. سلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته، وأتمنى لكم كل خير.